السلام علیکم تمام بھائی، تمام ویور جیڑھے میرے چینل ݙیہدے پئے۔ آصف تینتی آلا، اتنے ݙیہاڑاں توں میں غائب ہم بھراؤ۔ ہک تاں بندہ کم کریندے، حق حلال دی مزدوری کما کے کھاندے، وت ایݙا ایݙا پسینہ چڑھ ویندے۔ عوام سوچیسی بھئی ان کے بلائیں کو دھاتا کھڑے یا پسینہ ہے۔ اس وجہ توں میں ویڈیو نم بݨیندا، میں آکھے اڄ ہر حال اچ بݨاوݨی ہے، کیونکہ انہاں نوں پتہ لڳے بھئی جیندا ودے، مر کوئی نہیں ڳیا۔ عوام تاں کافی آہدے بھئی کی کی کمنٹ کیتے پئن بھئی مر ڳئے۔ میں الحمدللہ تہاݙے بھائیاں دوستاں دی دعاواں نال جیندا وداں۔ تے اڄ تہانوں میں ہک نویں شے ݙکھیندا پیاں، نواں ٻوٹا، نواں پودا، جیندے اکا چھاں ہے کوئی نہ، ہے تھیندا نکا جیݙے۔ تے او ٻوٹے دا تساں ݙسݨا ہے بھئی اے کیڑھا ٻوٹا ہے، کمنٹ ہی ݙسیسو، کمنٹ ہی لازمی ݙسائے، کیونکہ ٻوٹے دا من پتہ کوئی نہیں۔ وݙ وݙیراں کول، اپݨاں کول پچھ کے تے لازمی ݙسائے۔ ہک تاں تساں گھنٹی دا نشان نوں نیوے کھڑکیندے، خدا دے بندے کھڑکایا کرو۔ اگر تہاݙا انگوٹھا ݙکھدا ہے تاں اتے ہتھ چا مارا کرو، ہتھ نہیں مار سڳدے تاں وٹا کوئی ایݙا سارا چا کے یا پتھر آلا یا انہاں نال کھڑکایا چا کرو۔ کھڑکاوݨی تاں گھنٹی ہے۔ کراڑاں دا ݙٹھا مندر تے ہک ہک گھنٹی لڳی کھڑی، 100 کھڑکائیندا کھڑا ہوندا۔ تہاݙے کول ہک نکی گھنٹی نہیں کھڑک سڳدی، خدا دے بندے۔ تے اے ٻوٹا ہے، اے ݙیکھ گھنو، پتہ نہیں اے کیڑھی ورائٹی ہے، کیڑھی نسل ہے۔ تے اے کمنٹ ہی تساں لازمی ݙسݨا ہے۔ تے ویڈیو پوری ݙٹھی کرو، کیونکہ میں بݨیندا ہکلاک ویڈیو، یعنی کہ شروع توں لے کے اینڈ تائیں۔ اے ویڈیو میں تاں بݨیندا، میں آہداں دوستاں بھراواں تفصیل نال ݙساں۔ تے اے لازمی تساں ݙسݨا ہے بھئی کیڑھی کیڑھی شے دا ٻوٹا ہے یا کیڑھی نسل ہے، کیڑھی ورائٹی ہے۔ اے تساں لازمی کمنٹ ہی ݙسو تے اڳاں شیئر ہی کرنا لازمی۔ میں تہاݙا کامران بھرا، تے مہربانی تے شکریہ۔ ویڈیو لازمی ݙٹھی کرو۔